پارے اور ڳکڑیں کٹھیاں کر گھنسوں۔ انتظامیہ حضرات پارے ڳکڑیں کٹھیاں کر گھنسن۔ دوستان گرامی، ساݙے عزیز بھائی عبدالغفار اور بھائی عبدالستار صاحب دے والد گرامی محمد شفیع مرحوم مغفور دے ایصال ثواب واسطے اے خیرات رکھی ڳئی ہے۔ تساں اساں فقط دعا واسطے کٹھے تھئے ہیں۔ دعا ہے کہ اللہ کریم ماموں جان دی کامل بخشش فرماوے، اوندے درجات بلند فرماوے، آقا کریم علیہ الصلوۃ والسلام دی شفاعت نصیب فرماوے، خاندان کوں صبر عطا فرماوے۔ او ہک سادے انسان ہن اور بہت ہی اچھے انسان ہن۔ ہݨ اللہ دی مخلوق گواہی کھڑی ݙیندی ہے۔ لوگ آہدے پئے ہن، چارے کنوں گزردے ہاسے، سڑک کنوں گزردے ہاسے، شام کوں گزروں ہا یا صبح گزروں ہا، دوپہر کوں گزروں ہا، تے او اللہ دا بندہ دکان اچ ٻہہ تے قرآن کھول تے اللہ دے کلام دی تلاوت کریندے ہن ٻیٹھے۔ سبحان اللہ۔ ساݙے پیر و مرشد مولانا الیاس عطار قادری فرمیندن، یہی ہے آرزو تعلیم قرآن عام ہو جائے، تلاوت کرنا صبح و شام میرا کام ہو جائے۔ سارے آکھسو آمین۔ ماموں محمد شفیع مرحوم مغفور دے، انہیں دے وݙے بیٹے بھائی عبدالغفار صاحب فرمیندے پئے ہن، قاری صاحب، موت کنوں ہک ݙیہاڑ پہلے بابا جان دکان تے ٻیٹھے ہن، ہک بندہ کفن گھنݨ آئے۔ آپ میکوں آکھے نے، او غفارا اُرے آ۔ میں حاضر تھیاں تے آہدن، پترا، اے کفن کٹݨ سکھ گھن، کفن کوں کٹݨ سکھ گھن، جو کل اسیں جھوک لݙیندے پیوں، توں ہی ساکوں کفن پواویں، ایویں بݨاویں۔ بھائی عبدالغفار آہدن، قاری صاحب، میݙے پیریں چوں زمین نکل ڳئی ہے۔ میں عرض کیتے، بابا، اے کیا ٻیٹھے آہدو؟ میں پردیس ویندا پیاں، عرب شریف وچ میݙی ٹکٹ تھئی پئی ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، تساں ہی ساݙے حق اچ دعا کرو اور ساکوں روانہ کرائے۔ آہدے، پترا، پہلے ساݙا جنازہ پڑھسو، بعد اچ عرب شریف ویسو۔ آہدے، قاری صاحب، جیویں بابا فرمائے تھیا اونویں۔ اتھائیں میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمیندن، لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، تے لمبی پئی جدائی، لے او یار حوالے رب دے، تے لمبی پئی جدائی۔ اس دن عید مبارک ہوسی، او جس دن پھر آن ملاں گے۔ مجھ کو ثواب بھیجو، دعائیں ہزار دو۔ گو قبر میں اتارا ہے، دل سے نہ اتار دو۔ او میݙے پترو، او میݙے ویرو، او میݙے بھراوو، او میݙے عزیزو، قبر اچ رکھی ویندو، دل اچ رکھائے۔ میں وی ہک تساں آلی کار انسان ہم، میݙیاں وی امیداں ہن۔ روزانہ میݙی قبر تے آواہے، اپݨی موت کوں یاد کراہے، نماز نہ چھڑاہے، روزانہ قرآن دی تلاوت فرماہے۔ فرمائے نے، میݙی سنگت کوں یاد رکھاہے۔ اے پورا سارا مجمع تہاݙے بابے دی سنگت آئی ٻیٹھی ہے، بھائی عبدالستار، بھائی عبدالغفار، ہک ہک کوں ملاہے، ذہن اچ یاد رکھاہے، ولا ہنیں دا خیال کراہے۔ دوستو، ہک ݙیہاڑے اساں وی چل ونڄݨے۔ اس وقت سویرے the time تھئے تے بھتریجا ذوالقرنین بھڄدا ہے، آکھے سی او ݙاݙا کوں تکلیف نال ہن تے جلدی پہنچو۔ میں آیاں، عبدالستار بھائی آ کے اساں سنبھالے سے، فرمیندن ایݙو چاتی ویندے ہاسے۔ ہنیں دے چھوٹے بھائی محمد اعجاز صاحب فرمیندے ٻیٹھے ہن، آپ فرمائے نے جس وقت مؤذن نے اذان ݙتی ہے، اشہد ان محمد رسول اللہ، ساݙے بھائی نے ہتھ چا کے چمے، اکھیں نال لئے، میں ہوں سنی، رہوں سنی، مروں سنی، اٹھوں سنی، میں ہوں وہ سنی جمیل قادری، مرنے کے بعد میرا لاشہ بھی کہے گا الصلوٰۃ والسلام۔ دوستو، اللہ کریم اوں نیک بندے دی کامل بخشش فرماوے اور اوں نیک بندے دے صدقے ساکوں عاشق نماز بݨاوے، عاشق ساکوں قرآن بݨاوے۔ ہݨ ساݙے چھوٹے بھائی قاری عنایت اللہ صاحب آویسن تے موت دا کلام پڑھسن۔ اوں توں بعد بلا تاخیر ساݙے استاد محترم حضرت علامہ مولانا مفتی خلیل احمد سلطانی قادری صاحب، جو کہ آپ ڄامپور کنوں تشریف گھن آئن، آپ عالمانہ بیان فرمیسن، ساݙے ایمان تازہ فرمیسن۔ اللہ تعالیٰ انہیں دا سایہ دیر تک ساݙے اتے قائم و دائم فرماوے۔ اللہ ٻیلی ہووے سدا، اجمل جھوک مدینے دا، امناں باجھوں ہیں دنیا تے، ݙیکھ گھنو کیا چندیں دا۔ اللہ ٻیلی ہووے سدا۔ روز قیامت تھیسن میلے، سڄݨو ہݨ کرلاوݨا، ہک پل محض نہ ملسی مہلت، مفتاں شور مچاوݨا۔ منی ویندا امر الٰہی، منی ویندا امر الٰہی، ہر ہک کوں مکلیندا۔ عملاں باجھوں ہیں دنیا توں، ݙیکھ گھنو کیا چئی ویندا۔ چھوڑی ویندا مال جگیراں، لوک بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی آسن کئی ویسن پئے۔ کئی سلطان سکندر ٹر ڳئے، کئی سلطان سکندر ٹر ڳئے، ایہو کجھ سماں جئی ویندا۔ عملاں باجھوں ہیں دنیا توں، ݙیکھ گھنو کیا چئی ویندا۔ عملاں باجھوں کجھ نہ چاہوے، مالک ہن جاگیراں دے۔ کئی شے نال نہ چئی ڳئے، باجھوں ݙو گز لیراں دے۔ عملاں باجھوں کجھ نہ چئی ڳئے، مالک ہن جاگیراں دے۔ کئی شے نال نہ چئی ڳئے، باجھوں ݙو گز لیراں دے۔ کوئی کہیں دا یار نی بھردا، کوئی کہیں دا یار نی بھردا، ہر ہک کوں ازمائی ویندا۔ عملاں باجھوں ہیں دنیا توں، ݙیکھ گھنو کیا چئی ویندا۔ غفلت دے وچ عمر گزاریم، ویندا ہݨ پچھتاندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپاندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاریم، ویندا ہݨ پچھتاندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپاندا ہاں۔ آپے مدنی لاج پلیسی، آپے مدنی لاج پلیسی، آس ایہا ہݨ لئی ویندا۔ عملاں باجھوں ہیں دنیا توں، ݙیکھ گھنو کیا چئی ویندا۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخر منزل، قبر تئیں پچویندا ہے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل، قبر تئیں پچویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس سس ہر کوئی آہدا ویندے، میت کوں دفنائی ویندا، عملاں ٻاجھوں ہیں دنیا توں ݙیکھ گھنو کیا چئی ویندا۔